السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. جی تو الحمدللہ آج ہم سورۃ الزمر کا اختتام کریں گے. آئیے مریم پڑھیے آخری آیات. جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وسیق الذین کفروا إلى جہنم زمرا حتى إذا جاءوها فتحت أبوابها وقال لهم خزنتها ألم يأتكم رسل منكم يتلون عليكم آيات ربكم وينذرونكم لقاء يومكم هذا. قالوا بلى ولكن حقت كلمة العذاب على الكافرين. قيل ادخلوا أبواب جهنم خالدين فيها فبئس مثوى المتكبرين. وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين. وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين. وترى الملائكة حافين من حول العرش يسبحون بحمد ربهم وقضي بينهم بالحق وقيل الحمد لله رب العالمين. جی الحمدللہ رب العالمین. جزاک اللہ خیرہ، تقبل اللہ منکی. اوکے جی، آج کی ان آیات میں نیا لفظ حافن ہی ہے. حافینہ ہلکا بنائے ہونا، اس کے علاوہ کوئی نیا لفظ نہیں ہے. زمرہ، یس، یہ قرآن مجید میں صرف اسی سورہ میں استعمال ہوا ہے، اسی پر اس کا نام ہے. اس کا مطلب ہم دیکھتے ہیں آگے چل کر. اوکے جی، بڑھتے ہیں آگے آیات کے اعراب کی طرف. تو آئیے ام دانش، ام ادیبہ بنت اعجاز. جی سر. جی سر. جی ام دانش، وسیق الذین کفروا الی جہنم الزمرا. مجھے بتائیے الذین کا اعراب کیا ہے؟ یہ حالت رفع میں ہے، نائب الفاعل ہے سیکھا کا. ویری گڈ، یہ رفع ہے چونکہ یہ نائب الفاعل ہے. ایکسیلنٹ ہو گیا. نائب الفاعل اس لیے ہے کہ وسیقہ فعل مجہول ہے ماضی سے. ٹھیک ہے، مادہ کیا ہے سیکھا کا؟ سین واو قاف مادہ ہے، باب نون سے ساق یسوق. ٹھیک ہے، سیکھا. اوکے جی، کفروا الی جہنم. یہ اس زمرن کا صلہ منصوب کیوں ہے ام ادیبہ؟ جی سر، یہ حال بن رہا ہے کس کا؟ الذین کا. ویری گڈ، اس کا ذوالحال الذین ہے. گڈ. الذین کفروا.
इला जहन्नम किसके मुतअल्लिक है बिन्त एजाज? सीका के। वेरी गुड, सीका के मुतालिक, गुड। तो अल्लजीना का सिला कहाँ तक है उम्मे दानिश? अल्लज़ीना कफरू तक है इसका सिला। वेरी गुड। कफरू का फाइल क्या है उम्मे अदीबा? जी सर, हुम फाइल है, अल्लाह ठीक है, जीना की तरफ राजा है। क्या तर्जुमा हुआ आयशा बिन्त एजाज? वसीक़ और अल्लज़ीना कफरू इला जहन्नम ज़ुमरा। हाका जाएगा वो लोगों को जिन्होंने कुफर किया जहन्नम की तरफ गुरोह दर गुरोह। ओके, सो सीका, ये हांका जाना, इसकी एग्जांपल यूं ले लीजिए। देखें, जब चरवाहा अपनी बकरियों को चरा लेता है तो वो उन बकरियों को हाँक कर उनके जगह पर लेकर जाता है, या वो खुद ही चली जाती हैं उम्मे दानिश? नहीं, उन्हें हाँका जाता है, डायरेक्शन दी अच्छा, जाती है डायरेक्शन दी जाती है, लेकिन और इसके साथ डायरेक्शन देने वाला और क्या ख्याल रखता है? कि वो इधर उधर ना जाए, इधर उधर ना मतलब जाए, भूखे। कोई भी बकरी आगे पीछे ना हो जाए। जी जी। ऐसे नहीं ना कि एक बकरी निकल के किसी दूसरे ग्रुप में दाखिल हो जाए, दूसरे जी जी। रोड पर चढ़ जाए। सही है। जी सर। जी जी सर। तो इसलिए बेसिकली ये फेल है साका यसूकु, इसी से साइकुन ड्राइवर को कहते हैं, ठीक है। अब ड्राइवर भी ठीक है क्या सर। कर रहा होता है, वो बेसिकली हाँक ही रहा होता है। मैं अगर अपनी गाड़ी चला रहा हूँ तो गाड़ी का सिर्फ इंजन काम कर रहा है, उसके टायर उससे चलते हैं, लेकिन वो चल मेरी मर्जी पर रही है। मैं उधर जिसको मोड़ूंगा वो उधर मुड़ेगी, अपनी मर्जी से नहीं होगा कि मैं कहूँ राइट वो कहे नहीं लेफ्ट, ऐसा नहीं होगा। तो इसका जी मतलब जी सर। ड्राइवर का फुल कंट्रोल होता है उस पर, राइट। जी जी। तो ड्राइवर का फुल कंट्रोल होता है, इसीलिए सीक़ल्लज़ीन कफ़रू इला जहन्नम ज़ुमरा। ज़ुमरा क्या होता है, यानी क्या मतलब है उम्मे अदीबा ज़ुमरा? जी सर, ग्रुप्स की शक्ल में अलग ग्रुप, अलग जो होंगे। ग्रुप क्यों बनवाए गए, एक ही बार नहीं डाला जा सकता? जी सर, शायद उसमें हर जो अमाल होंगे, अमाल के हिसाब से ग्रुप्स बनाए गए होंगे। वेरी गुड, दर्जात है, जी ठीक है, उस हिसाब से ग्रुपिंग की जाएगी। सबसे खतरनाक तो ग्रुप कौन सा होगा? सर, जो मुनाफिकीन का। मुनाफिकीन मुनाफिकीन का। का। मुनाफिकीन का सबसे खतरनाक ग्रुप होगा। सो वसीक़ल्लज़ीन कफ़रू इला जहन्नम ज़ुमरा। अब हाँकने वाले फरिश्ते होंगे, वो उन्हें हाँकेंगे, जहन्नुम के मुंह पर ले जाएंगे, उसके दहाने पर। आगे क्या होगा, आगे चलते हैं। हुमैरा बिन्त मुनीर, जी उम्मे सर। शुऐब और उम्मे इहतिशाम, आइए। जी सर। जी, उम्मे शुऐब, हत्ता इस जुमला में क्या है? हत्ता से हरफ गायत है। अ, पीछे गायत के लिए कोई इस जुमले में बताएं क्या है। गायत पिछले के लिए होता है। सर इसके लिए फिर इब्तदा होगा। देखें, यहाँ बात रुक रही है ना, यहाँ हम बात रोक रहे हैं। जब बात रुक गई यहाँ है तो तक अब गायत नहीं है, इब्तदा सर। अब इब्तिदाइया है ये, ठीक है। जी सर। अब ये बात रुकी है ना यहाँ पर आके, आप देख रहे हैं, इसीलिए ये तौ लिखा हुआ है ना, ठीक है, पढ़ने में जायज है, लेकिन यहाँ पे क्या है, रुक जाएंगे तो रुकेंगे तो फिर ये इब्तिदाइया बनेगा। उसके लिए गायब तब होगा जब जुमला कंटिन्यू हो, ठीक है। जी हत्ता सर। इदा जाऊहा फुतिहत अबवाबुहा। मुझे ये बताइए बिन्त मुनीर, जी इदा सर। जाऊहा, ये तो जुमला शर्त है ना, जाऊहा, जवाब जी, शर्त कहाँ है? जवाब शर्त जो है वो फुतिहत अबवाबुहा आगे से भी इसमें शामिल हो जाएगा। वो क़ाल ठीक, लहुम। गुड। अब मुझे बताइए, जाऊहा, ये हा मफऊल कहाँ जा रहा है? ये जहन्नुम की तरफ। ये हा मोन्नस क्यों गया है, वजह क्या हुई? जहन्नुम तो इसलिए मुजक्कर कि नहीं है। जहन्नुम नहीं, मोनस है, जहन्नुम मोनस है। गुड। जाऊ का फाइल क्या है? जाओ का फाइल हुम है। क्या तर्जुमा हुआ हत्ता इदा जाऊहा? यहाँ तक कि जब वो उसके पास आएंगे, फुतिहत ओके, अबवाबुहा, तो उसके बस दरवाजे बस, खोल आपके दिए जितना जाएंगे। पूछा उतना बस। ठीक है, स्टॉप, हो गया, सॉरी। ब्रेक।
جی شعیب، فتحت ابوابها، فتحت کون سا فعل ہے؟ سر یہ مؤنث غائبہ ماضی. پہلے تو فعل تو بتائیں نا، ماضی یا مضارع کون سی ٹائپ ہے؟ سر فعل ماضی مؤنث غائبہ مجہول فعل ہے. اچھا، اصل جواب آپ اینڈ پہ دے رہی ہیں. مجہول فعل مجہول. فعل مجہول ہے. گڈ. سو ابوابها کیا ہے اس جملے میں؟ سر نائب فاعل نائب کیا الفاعل. ترجمہ ہوا؟ فتحت ابوابها. اس کے دروازے کھول دیے جائیں گے. اوکے، گڈ ہو گیا، ماشاء اللہ. احتشام، وقال لهم خزنتها، یہ جملہ کیا ہے یہاں پر؟ سر یہ بھی جواب شرط میں آئے گا نا عطف کے ساتھ ہو کر. گڈ. سو خزنتها، قال لهم خزنتها، قال کا فاعل کیا ہے؟ خزانتها. خزنتو کا واحد کیا ہے؟ واحد. جی، خازن. ٹھیک ہے، ٹھیک ہے. خازن. اوکے. اور یہ ہاں، جمع کثرت کا صیغہ ہے، صحیح ہے نا؟ ٹھیک ہے سر. خازن. اوکے. وقال لهم خزنتها، اور خازن کون ہوتا ہے؟ یعنی اس کے رکھوالے، گیٹ کیپر، یا اس پورے معاملات کے، اس کے اندر جو کچھ ہے اس کے بھی رکھوالے. سو کیا ترجمہ ہوگا؟ قال لهم خزنتها. اور ان سے اس کے نگران کہیں گے. ان سے اس کے نگران کہیں گے. گڈ. خزنتها میں ہا ضمیر کہاں جا رہی ہے؟ سر یہ بھی جہنم کی طرف جا رہی ہے. ویری گڈ. عائشہ بنت عبد الاول، جی استاد جی. ام عبد الرحمن، ام آفاق، آئیے. جی جی، عائشہ بنت عبد الاول، الم یأتکم رسل منکم، یہ جملہ کیا ہے یہاں پر؟ استاد جی یہ حمزہ استفہام ہے. لام نہیں، لام. جملہ کیا ہے یہ یہاں؟ جیسے قال لهم خزنتها، یہ تو جواب شرط میں تھا نا، یہ جملہ یہاں ہاں کیا پوزیشن رکھ رہا ہے؟ یہ مقولہ میں آ رہا ہے استاد جی. کس میں آ رہا ہے؟ مقولہ میں آ رہا ہے. مقولہ میں آ رہا ہے. قالت گڈ، مقولہ میں آ رہا ہے. ٹھیک ہے، اب ایکسپلین کریں گرامر ذرا. حمزہ استفہام، لام حرف نفی جازمہ، یا اتیکم فعل مضارع مجزوم، حمزہ تا یا باب فا سے کم مفعول، اور رسول یہ فاعل ہے، اور منکم یہ رسول کی صفت ہے، موصوف صفت ہو کے فاعل ہے یاتکم کا. گڈ. سو کیا ترجمہ ہوا؟ الم یأتکم رسل منکم. کیا تمہارے پاس نہیں آئے کوئی رسول تم میں سے؟ ویری گڈ. الم یأتکم رسل منکم، تو جب جہنم میں ان کو ڈالا جا رہا ہوگا تو انہیں جو جہنم کے دروغے ہیں وہ کہیں گے کیا تمہارے پاس تم میں سے رسول نہیں آئے تھے؟ منکم جملے میں کیا ہے؟ منکم صفت ہے رسول کی. رسول ان کی صفت ہے. ویری گڈ. کم مفعول کس کی طرف جا رہا ہے؟ وہ جہنمیوں کی طرف، کافروں کی طرف، کفر جو ہے اس ویری کی گڈ. طرف. اصل میں قال لهم، یہ لہم میں جو ہم ضمیر ہے اس کی طرف جا رہا ہے نا، مطلب وہ اب ان سے جی بات ہو رہی ہے نا. قال لهم خزنتها الم یأتکم رسل منکم. اوکے، گڈ، ماشاء جی. اللہ. ام آفاق، یتلون علیکم آیات ربکم، یہ جملہ کیا ہے یہاں پر؟ سر یہ دوسری صفت ہے رسول کی. ویری گڈ، یہ دوسری صفت ہے. تو بتائیے یتلونا کا فاعل کیا ہے؟ ہم فائل ہے. ہم. یتلا یتلو کے ساتھ اعلی حرف جر ہے تو کیا میننگ دیتا ہے؟ مطلب پڑھنا، مطلب جن پر پڑھی جاتی ہے. جن پر کیا کی جاتی ہے؟ پڑھی جاتی ہے مطلب آیات. پر پڑھی جاتی ہے یا سامنے پڑھی جاتی ہیں؟ سامنے، سوری. سامنے پڑھی جاتی ہیں. گڈ. اب آپ کو سمجھ آئی ایسے ہی نا؟ جی سر. پہلے نہیں آ رہی تھی. جی جی اوکے. سر. اعلی حرف جر، تلا یتلو میں، قرأ یقرأ میں
सामने हो तो फिर क्या कहते हैं उसको, सामने पढ़ा जाना अला हरफ जर के साथ, ठीक है। जी सर। ओके। उम्मे अब्दुर्रहमान वयुनदिरूनकुम लिक़ा यौमिकुम हादा, मुझे बताएं ये जुमला यहाँ पर क्या स्टेटस रख रहा है? सर ये भी सिफ्त है क्योंकि ये अतफ हो रहा है पीछे जुमला फेलिया पर। ठीक है, गुड। तो युनजिरूना का फाइल क्या है? युनजिरूना का फाइल हुम है सर। ये कौन है? रुसुल, रुसुल ओके। लिक़ा यौमिकुम कौन सा मुरक्कब है? मुरक्कब इजाफी। कुम क्या है जुमले में? सर यहाँ पर कुम मुजाफ इलैहि बन रहा है। अच्छा, ये कुम युनजिरूना कुम का कुम मुदाफ इलैहि बन रहा है। नहीं नहीं सर, युनजिरूना कुम का तो मफूल है, सॉरी सर मैं यौमिकुम समझ। ये ठीक तो है, मफूल बन रहा है सर, पहला लिक़ा मफूल है। मंसूब क्यों है? ये दूसरा मफूल है सर। ओके, गुड। सो हाजा किधर इशारा कर रहा है? सर ये यौमिकुम में जो मुजाफ है ना यौमी, उसकी तरफ जा रहा है। तो क्या तर्जुमा हुआ? युनदिरूनकुम लिक़ा यौमिकुम हादा। और वो डराते थे तुम सबको इस दिन की मुलाकात से। तुम्हारे इस दिन की मुलाकात से। जी अच्छा, वैसे ये हाजा लिक़ा की तरफ जा सकता है? सर बीच में एक और मुजाफ आ गया है ना यौमी, जो मुजाफ इलैहि भी बन रहा है और मुजाफ भी बन रहा है, इस दिन की मुलाकात से। नहीं, तो ये नहीं हो तर्जुमे सकता में भी सर। तुम्हारे तुम्हारे दिन की इस मुलाकात, ये नहीं हो सकता? सर अगर आप करना चाहते हैं तो ठीक है, वैसे इस नहीं नहीं, दिन की ठीक है, सही मुलाकात, कह रही हैं आप, सही कह ये रही हैं, दिन यौम की यानी तरफ कयामत जा के रहा है, रोज। क्योंकि जी, असल मसला कयामत तो के रोज। दिन का था ना, जी बिल्कुल। कि वो इस दिन को मानते ही नहीं थे। जी सर। तो लिक़ा यौमिकुम हादा, गुड, माशाअल्लाह। सो आगे चलते हैं। आइए, बिन्त अदनान, बिन्त मिसबाह और उम्मे अबीरा। जी सर। उम्मे अबीरा कालू बला वलाकिन हक्कत कलिमतुल अज़ाबि अलल काफिरीन। कालू का फाइल क्या है? हुम। वो कौन है? फरिश्ते या जहन्नमी? अ, सर ये फरिश्ते हैं। और वो वैसे ना, कभी कभी मैं सवाल करता हूँ ना, तो फिर मैं कहता हूँ यार मैंने सवाल बिल्कुल ठीक कैसे पूछ लिया, जिसका जवाब की गलत उम्मीद थी मुझे। कभी कभी हैरानी होती है मुझे ना, कि ये तो सवाल वैसे पूछने वाला था नहीं, चलो पूछ लेते हैं, लेकिन शायद गलत जवाब मिल जाए। तो वो यानी आप लोग मेरा गुमान जो है ना, उसको जाया नहीं होने देते माशाल्लाह। बहुत आप मेरे गुमान की कदर करते हैं। सॉरी सर। फरिश्ते सवाल कर रहे हैं जहन्नमियों से, ठीक है। जी अलम जी यातिकुम रसूलुम मिनकुम, क्या तुम्हारे पास तुम में से रसूल नहीं आ गए थे? यतलूना अलैकुम आयाति रब्बिकुम, तुम्हारे सामने तुम्हारा रब की आयत पढ़ते थे। वो युनदिरूनकुम लिक़ा यौमिकुम हादा, और तुम्हें आज के इस दिन की मुलाकात से डराते थे। कालू बला, अब फरिश्तों को ये कहने की क्या जरूरत है कालू बला? फरिश्ते तो पहले ही वेरीफाई कर रहे हैं कि तुम्हारे पास तो रसूल आ चुके थे, तुम्हारे सामने तुम्हारे रब की आयत पढ़ते थे, तुम्हें इस दिन से डराते थे। फिर जी फरिश्तों को क्या पड़ी है कि वो कहें कालू बला? जब मैं आपको कहूं, क्या मैंने आपको ये जी सबक नहीं सुनाया था? क्या मैंने आपको ये बात पिछले लेक्चर्स में पढ़ा नहीं दी थी कि आपको ग्रामर पढ़ाई नहीं थी? तो अब आप कहेंगी ना बला, जी। या मैं ही ठीक हो कहूंगा गया। कुल तू बला? नहीं। जी सर समझ गई हो। बड़ी मुश्किल से 2 मिनट लगवा कर समझी आप। ओके, कालू भला, क्या तर्जुमा हुआ? जी। वो कहेंगे क्यों नहीं। क्यों नहीं, गुड। मरियम बिन्त मिसबा जी वलाकिन सर। हक्कत कलिमतुल अजाब, मुझे बताइए हक्कत का फाइल क्या है? कलिमतुल आज़ाबी मुरक्कब गुड। इज़ाफ़ी। हक्कत कौन सा फेल है, माजी या मुजारे? माज़ी उस्ताद। क्या तर्जुमा हुआ? वलाकिन हक्कत कलिमतुल अज़ाबि अलल काफिरीन।
لیکن عذاب کی بات کافروں پر سچ ثابت ہو گئی، ہاں جی، حقت یعنی ثابت ہو گئی۔ قالوا بلا، اب وہ جہنمی جواب دیں گے کیوں نہیں، یہ سب باتیں ہوئی تھیں، لیکن عذاب کی جو بات ہے، عذاب کا جو فیصلہ ہے وہ ثابت ہو چکا ہے کافرین پر۔ اوکے آگے چلتے ہیں جی۔ بشرا بنت عدنان، قیلا کون سا فعل ہے؟ فعل مجہول ماضی، گڈ۔ ام عبیرہ، ادخلو یہ کون سا فعل ہے؟ فعل امر ہے سر۔ گڈ۔ مریم مصباح، ابواب جہنم کون سا مرکب ہے؟ استاد مرکب توصیفی، گڈ۔ یعنی جی آپ کو مرکب تو توصیفی، ایوارڈ ملنا چاہیے نا اس پر۔ استاد سوری مرکب مس نادیہ اضافی، ہے کوئی ایوارڈ ہمارے پاس، کوئی استاد ایکسٹرا مرکب اضافی، کیا ہے؟ مرکب جہنم کے دروازے ہیں، مرکب اضافی مرکب کوالٹیز۔ اضافی، اوکے ٹھیک ہے۔ ادخلو کا فائل کیا ہے مریم مصباح؟ انتم فعل امر ہے نا، تم داخل ٹھیک ہو۔ ہے۔ خالدینہ کیا ہے جملے میں بشرا عدنان؟ حال بن رہا ہے، حال بن رہا ہے، کس کا حال ہے؟ ابواب کا، جہنم کا، یا کسی اور چیز کا؟ انتم فاعل ادخلو ویری میں جو گڈ، ہے انتم فائل کا یہ حال ہے، فیہا متعلق ہو گیا۔ یہ ہاں ضمیر کہاں جا رہا ہے؟ جہنم کی طرف۔ ویری گڈ۔ کیا ترجمہ ہوا بشرا عدنان؟ قیل ادخلوا ابواب جہنم خالدین فیہا۔ کہا جائے گا تم سب داخل ہو جاؤ جہنم کے دروازے میں، سب کے سب اس میں۔ ایک منٹ۔ کہا جائے گا تم سب جہنم کے دروازے میں داخل ہو جاؤ ہمیشہ رہنے والے ہوتے ہوئے ہاں اس میں۔ جی، تم سب جہنم کے دروازوں میں داخل ہو جاؤ ہمیشہ رہتے ہوئے اس میں، ٹھیک ہے۔ جی اوکے۔ جی استاد۔ ام عبیرہ، مثوى المتکبرین کون سا مرکب ہے؟ مرکب اضافی، متکبر کون سے باب سے ہے، کون سا اس میں؟ اسم الفاعل ہے، باب افتعال سے ہے۔ باب تفعل سے۔ ٹھیک سر، ٹھیک۔ بنت مصباح، خالدینہ یہ کون سا اس میں؟ اسم الفاعل، اوکے۔ مثوى المتکبرین بئس کے لیے کیا ہے مریم بنت مصباح؟ فاعل ہے استاد۔ کیا ترجمہ ہوا؟ فبئس مثوى المتکبرین۔ بس اتنا ہی برا ٹھکانہ ہے تکبر کرنے والوں کے لیے۔ تو یہ جو پیچھے ساری آیات آئی ہیں اس کے اینڈ پہ یہ کیوں فرمایا گیا کہ فبئس مثوى المتکبرین؟ کیونکہ استاد وہ روز قیامت والے حق کے دن کو انکار کرتے تھے، تو ڈیفینیٹلی انکار کرنے والوں کا شورٹی میں یہی ٹھکانہ ہے جس میں وہ ہمیشہ رہیں گے۔ نو، متکبرین کیوں کہا گیا؟ کافرین کیوں نہیں کہا گیا؟ فبئس مثوى الکافرین۔ استاد وہ حق کا بھی انکار کرتے تھے اور اپنے آپ کو تکبر اور اناد کی وجہ سے بڑا سمجھتے تھے۔ حق کا انکار تکبر ہوتا ہے۔ تکبر کی جو خطرناک ترین صورتحال یہی ہے کہ حق کا انکار کر دیا جائے۔ جی استاد۔ جیسا میں نے آپ کو پہلے بتایا کہ مومن بھی تکبر کر سکتا ہے، ٹھیک ہے، لیکن جی کافر کا تکبر زیادہ خطرناک ہے کہ اس نے حق کا کمپلیٹلی انکار کر دیا ہے۔ ہو سکتا ہے مومن کسی ایک حد بعد میں کر رہا ہوگا، اس کے اندر کہیں لغزش ہوگی، لیکن کافر نے تو سب سے پہلے اللہ کا ہی انکار کر دیا۔ اس سے بڑا تکبر اور کیا ہو سکتا ہے؟ اس نے اللہ کو ماننے سے انکار کر دیا۔ اللہ یعنی مومن تو اللہ کی ماننے سے انکار کر رہے ہیں نا، عملی طور پر، قولی نہیں کرتے۔ قولی کریں گے تو کیا ہوگا؟ تو وہ تو دائرہ اسلام سے نکل جائیں گے دائرہ نا، اگر اسلام سے خارج ہو جائیں گے۔ قول۔ جو اللہ پر ایمان لایا ہے، آج کل کے مومن جو ہیں خاص طور پر، جو پہلے بھی ہو سکتا ہے گزرے ہوں، قولی تو کوئی نہیں کرے گا نا، قول جی کہہ دے کہ بھئی میں نہیں مانتا، یہ تو کوئی نہیں کہہ سکتا نا، یہ کہے گا تو پھر مسلمان کہاں کا، ایمان کہاں رہا۔ لیکن عملی انکار بھی تکبر کہلاتا ہے، صحیح ہے۔ جی استاد۔ البتہ یہ تکبر کی وہ خطرناک صورتحال نہیں ہے جو کفار کے لیے ہوتی ہے، لیکن بہرحال کیٹیگری وہی بن جاتی ہے۔ عملی انکار کریں گے، عمل نہیں کریں گے، تو روز قیامت جب جہنم میں سارے ڈالے جائیں گے تو پھر سب کے لیے کہا جائے گا نا فبئس مثوى المتکبرین۔
کوئی جی نماز نہ استاد پڑھے تو یہ تکبر کی علامت ہے. حالانکہ آپ اس کو کہیں گے تم تکبر، وہ نہیں مانے گا، لیکن عملی تکبر کر رہا ہے نا، اپنے رب کے حکم کے سامنے جھک ہی نہیں رہا، تو اور کیا ہے پھر؟ تکبر کسے کہتے ہیں؟ آپ کے بچے ہوں، آپ انہیں حکم دیں اور وہ آپ کی عزت بڑی کریں پر آپ کی بات نہیں مانے، تو آپ کیا سمجھیں گے ان کو؟ تکبر کر رہے ہیں، ظاہری بات ہے، جب بات نہیں مان رہے بچے بڑے ہوتے ہیں اور وہ بات نہیں مانتے تو ماں باپ کہتے ہیں دیکھو بڑے ہو گئے نے، ہے نا. تو جی جی ایسے ہی بولتے ہیں. بعض کہتے ہیں بڑا بن گیا ہے جی اب، تو وہ کیا مطلب ہے؟ یعنی اس کے اندر یہ بڑائی آ گئی ہے کہ یہ میری بات کو ریفیوز کر رہا ہے. ریجیکٹ کر رہے ہیں، بالکل. تو آپ بتائیے، یہ تو عام دنیا کی باتیں ہیں، اللہ تعالیٰ کے لیے یہ مثالیں بیان نہیں کی جاتی ہیں، میں یہ اللہ تعالیٰ سے اس کو منسوب نہیں کر رہا، لیکن آپ کو سمجھانے کے لیے کہ تکبر، بڑائی ہم کن معنی میں لیتے ہیں. بتائیے، اللہ کا حکم ہو اور ہم اس کا عملی انکار کر دیں، قولی تو ہم کر ہی نہیں سکتے، پہلے کلیئر کر دیا میں نے، عملی انکار کر دیں، نتیجہ کیا ہوگا؟ تکبر میں آ گیا نا. جی استاد. کسی کو کہا جائے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے تخنوں کو جو ہے وہ، اب بعض لوگ ہمارے کہتے ہیں جی یہ مولوی جو ہے نا، میں تو خیر مولوی نہیں ہوں، تو عام سے طالب علم ہوں، کہ مولوی حضرات جو ہیں یہ تخنوں کے اوپر بڑی زور دیتے ہیں. بھائی کیسے نہ دیں؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے وعید سنائی ہے، جس پہ وعید ہے اس پہ تو زور آئے گا نا. جی وعید کیا وعید ہے مریم بنت مصباح؟ استاد کے شلوار ٹخنوں سے نیچے تو وہ جہنم میں جائیں گے نا، ان کی ہاں وہ جو جی، اللہم لا کیوں ہے؟ تجعلنا. تکبر کی علامت ہے. جی انہوں نے رسول صلی اللہ علیہ وسلم کی سنت کو انکار کر دیا اسٹریٹ اوے. سنت تو بعد کی بات ہے نا، آرڈر کو انکار کر دیا ہے. آرڈر، حکم، ٹھیک ہے. سمجھیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی دو معاملات ہیں، ایک وہ جن کو آپ نے صرف کر کے دکھایا ہے، ایک وہ جن کو نہ صرف آپ نے کیا ہے بلکہ اس کا حکم بھی دیا ہے. یہاں پہ 147 بندیاں بیٹھی ہیں اس کلاس میں، کیا کبھی آپ نے اپنے شوہروں کو کہا کہ ہمارے نبی کا حکم کیا ہے اس بارے میں؟ کیا کبھی آپ نے اپنے بیٹوں کو سمجھائی یہ بات؟ کیوں جی ام احتشام، امریکہ میں یہ سمجھائیں گے آپ اپنے بچوں کو، یا پینٹن ادھر اتنے چڑھایا کرو؟ جی سر، بتایا تو جاتا ہے ادھر بھی الحمدللہ سر، بات تو نہیں کی جاتی ہے نہیں، سر. میں یہ نہیں کہہ رہا کہ نہیں کرتے ہوں گے، میں انداز بتا رہا ہوں کہ کیا ہم ان باتوں پر توجہ کرتے ہیں شدت کے ساتھ کہ ہمارے نبی کا کتنا سخت فرمان ہے. جی سر. اگر میں آپ سے یہ 147 سے مخاطب ہوں تو یہ اس کا مطلب قطعی نہیں ہے کہ میں یہ سمجھ رہا ہوں کہ آپ کے گھر والے نہیں کرتے ہوں گے. نو، اٹ ڈز ناٹ مین دیٹ. ٹھیک ہے، جی سر. مطلب یہ ہے کہ ہم ایز اے مسلمان، ماشاءاللہ آپ قرآن مجید کی طالبہ ہیں، احادیث کی طالبہ ہیں، تو یہ صرف ہم نے کانوں سے سننا نہیں ہوتا ہے، اس کو پہنچانا ہوتا ہے. ہاں، یہ دعا کیا کریں کہ اللہ تعالیٰ مجھے، آپ کو، ہم سب کو وہ باحکمت طریقے بتائے کہ ہم حق بات کو درست انداز میں پہنچا پائیں. ابھی جی آپ سر. راہ چلتے کسی کو کہیں گے ٹخنے اوپر کرو تو کیا آپ کیا حال ہے؟ سنے گا آپ کی بات؟ وہ نہیں سر. وہ اور نیچے کر لے جو کرنا ہے، ایسے ہی ہوگا نا. جی. ضد آ جائے گی نا. انسان بغاوت پر جلدی اترتا ہے نا، برا لگتا ہے اس کو. یاد رہے کبھی بھی آپ چونکہ اسٹوڈنٹس ہیں، میں کسی ایک سے تو بات نہیں کر رہا نا، بہت آپ اور بھی سننے والے ہوں گے، 300 400 500 لوگ 2 دن میں سن لیتے ہیں، تو یہ بات کسی ایک سے نہیں ہوتی ہے. لیکن جب آپ کسی ایک سے کریں گے تو کبھی بھی یاد رکھیے گا، نصیحت کے معاملے میں پبلکلی نہیں کیجیے گا، 4 بندوں کے سامنے نہیں. بعض چیزیں ایسی ہوتی ہیں جس کا دفاع آپ کو پبلک میں کرنا ہوتا ہے. وہ کون سی ہوتی ہیں؟ جو اجتماعی ہوں، جس میں خاص طور پہ اسلامی احکامات کا کوئی مذاق اڑا رہا ہو، غلط فتویٰ دے رہا ہو، اس وقت پرائیویٹ نصیحت نہیں ہوگی. ٹھیک ہے مس ام احتشام؟ جی سر. جی کیوں نہیں ہوگی پرائیویٹ نصیحت؟ کیا سبب ہے اس میں؟ سر، کیونکہ وہ بالکل واضح غلط بات کر رہا ہے نا، اللہ ہاں، تعالیٰ کے آپ ایک احکامات محفل میں کو اس کے بیٹھی سامنے ہیں، وہ کہہ اور کے. بھی خواتین ہیں، کسی خاتون نے کوئی غلط فتویٰ، غلط دینی جی. معلومات دے دی، تو اب آپ یہ جی. خیال نہیں کریں گی کہ ذرا پرائیویٹلی بات ہو جائے، نہیں، اب آپ اسی ہوں. وقت کریں گی. وجہ
تاکہ سب کو واضح ہو کہ یہ بات غلط ہو رہی ہے، یہ حق کے ہاں، خلاف ہو کیونکہ رہی ہے۔ آپ اگر پرائیویٹ کریں گی تو جن کا تو معاملہ خراب ہونا تھا تو کر دیا اس نے، تو وہ کون ٹھیک کرے جی۔ گا؟ ہاں، البتہ کوئی ذاتی معاملہ ہو، ذاتی بات ہو، کسی کی کوئی ذاتی پرابلم ہو، اس کو ہمیشہ پرائیویٹلی اس کو سمجھایا جائے۔ پبلکلی سمجھانے میں، دو بندوں کے سامنے سمجھانے میں پرابلم ہوتا ہے۔ ہاں، البتہ دوستی بہت گہری ہو، بہت کلوزنس ہو، اور آپ کو پتا ہو کہ آپ کو اندازہ ہو، انسان جج کر لیتا ہے کہ میں اگر اس کو اس کے سامنے بھی کہہ دوں گا تو یہ برا نہیں مانے گا، اس صورت میں کوئی مسئلہ نہیں ہوتا۔ بہر اللہ سبحانہ و تعالی ہمیں اقوالن بھی ہماری حفاظت فرمائے کہ ہم اپنی زبانوں کو بھی قابو رکھیں حق کے معاملے میں، اور ہمیں عملی طور پر بھی انکار بغاوت سے بچائے کہ ہم اللہ تعالیٰ کے احکامات و نبی کریم صلی اللہ علیہ وسلم کے فرامین اور آپ کے احکامات سے دور ہوں یا ہم ان کو اگنور کریں۔ اللہ سبحانہ و تعالیٰ ہماری حفاظت فرمائے، شیطان کے چکر ہوتے ہیں۔ اوکے جی، اگلی آیات کی طرف بڑھتے ہیں۔ گڈ مریم اینڈ بشرا اینڈ رافعہ۔ جی بنت خورشید، ام یاسر، ام امیہ تشریف لائیے۔ جی جی سر۔ جی ام امیہ، سی کا کون سا جی فعل ہے؟ سر، ماضی مجہول واحد الذین مذکر۔ اتقوا ربهم الی الجنۃ زمرا، مجھے بتائیے الذین کا صلہ کہاں تک ہے؟ اتقوا ربہم۔ اوکے گڈ، سو الذین کا اعراب کیا ہے؟ یہاں منصوب ہے، مفعول بن رہا ہے سیکا کا، کیا بن رہا ہے؟ مفعول بن رہا ہے سیکا کا۔ ویسے تسی نقل بھی مار لیندے تے کام چل جاندہ۔ چلو جی پھر ہن کی کراں؟ نقل بھی مار لینے نا کام چل جاندہ۔ میں تائیں توڑے کو لے سوال کیتا، کیوں؟ کیونکہ یہ پہلے ہو چکا تھا اور مجھے 100% گارنٹی تھی اس بات کی، میرا گمان تھا، یعنی واقعی ماشاءاللہ آپ میرے بہت اچھے اسٹوڈنٹ ہیں سارے، میرے گمان کو ضائع نہیں ہونے دیتے، کہتے ہیں نہیں جی ہم آپ کے گمان پر پورے اتریں گے، ہیں قسمہ چکیاں نے۔ تو یہ میں نے اسی لیے آپ سے پوچھا تھا کہ پیچھے یہ آیت آ چکی تھی اور مجھے امید تھی کہ آپ اس میں غلطی نہیں کریں گی۔ اب بتائیے کیا ہے یہ؟ جی ام یاسر، کیا ہے الذین کا جی اعراب؟ جی ٹھیک ہے سر، یاد آ گیا، یہ اس کا فائل بن رہا ہے نائب سیکا کا، الفاعل ہے، نائب الفاعل۔ جی اس جی لیے حالت رفع میں ہے۔ اتقوا کون سا فعل ہے؟ جی سر میں بتاؤں؟ نہیں ابھی ان سے مجھے کرنے دیں۔ ام امیہ، اتقوا کا فاعل کیا ہے؟ اتقوا کا فائل ہم۔ کون سا فعل ہے، ماضی یا مضارع؟ یہ ماضی ہے سر۔ ربہم منصوب کیوں ہے؟ یہ اتقوا کا مفعول بن رہا ہے۔ کیا ترجمہ ہوا؟ وسیق الذین اتقوا ربہم، اور وہ لوگ جو اپنے رب سے ڈر گئے، وہ لائے جائیں گے جو اپنے رب سے ڈر گئے۔ سیکھا کا کیا ترجمہ کیا جائے گا، کیا گیا پہلے؟ سر پہلے لانا یا ہانکنا کے معنوں میں کیا گیا ہانکنا کے نا۔ معنی ہے، تو ادھر کیا ہو گیا؟ ادھر ہانکنا کوئی بدل گیا؟ سر میں نے کہا جنت کی طرف جا رہا ہے کیوں؟ تو تو پھر اس جنت کو، کی طرف ہانکا نہیں جائے گا؟ اچھا میں نے سمجھا کہ شاید کچھ، نہیں، آپ کے خیال میں ہانکنا کوئی برا لفظ ہے؟ سر میں نے ایسے ہی سمجھا تھا۔ نہیں، کس نے آپ کو یہ سمجھا دیا؟ اس کا مطلب یہ ہے کوئی لیڈ کر رہا ہوگا اور اس کے پیچھے لوگ جا رہے ہوں گے، اور وہ اس طرح سے لیڈ کرے گا کہ وہ لوگوں کو گائیڈ کرے گا اس طرف کو چلنا ہے، اور نہ صرف وہ گائیڈ کرے گا، لوگوں پر نظر بھی رکھے گا کہ لوگ ادھر ادھر بھی نہ ہو جائیں۔ اچھا ٹھیک ہے، جزاک ٹھیک ہے اللہ نا؟ خیر۔ اسی لیے یہ سیقہ جی لفظ لایا گیا ہے۔ تو یہ ہانکنا کوئی برا ٹھیک لفظ نہیں ہے، ٹھیک، اس کا میرے ذہن میں میننگ ہے، ایسے ہی اس کا کچھ کیا آ مطلب ہے؟ ڈرائیو، کسی کو ڈرائیو کرنا۔ ڈرائیو کر، ٹھیک ہے۔ اگر مثال کے طور پہ کوئی ڈرائیو کرنے کی جگہ کوئی اور لفظ لے آئے جو ان کو صرف گائیڈ کر رہا ہو، تو پیچھے بندے پھسل کے دوسرے درجے میں چلے جائیں تو اس کا کون ذمہ دار ہے؟ اسی ٹھیک، لیے میں نے آپ دکانیں کو ایک ادھر ریوڑ ادھر۔ کی ایگزامپل دی کہ اس کے سامنے جب وہ کھانا کھلا کے اس کو لے جا رہا ہوتا ہے تو وہ اس کا نہ صرف ان کو گائیڈ کر رہا ہوتا ہے بلکہ وہ ان کو کنٹرول بھی کر رہا ہوتا ہے کہ یہ اپنے گروہ سے باہر نہ نکل جائیں۔
जी ठीक ठीक है, आप तर्जुमा करें। ठीक जी। वो लोग जो अपने रब से डर गए वो हांके जाएंगे जो या लोग हाँक कर अपने ले रब से जाए डरे जाएंगे। उन्हें हांका जाएगा। उन्हें हाँका जाएगा, ओके ठीक है, गुड, उन्हें हाँका जाएगा। ठीक है। उम्मे यासिर, इलल जी सर। जन्नति किसके मुतालिक है? सीख सीख के मुतालिक है सर। जुमरन मंसूब क्यों है? हाल है सर। क्या तर्जुमा वो पूरी अल्लाह। बात का? वसीक़ल लज़ीना तक़व रब्बहुम इलल जन्नति ज़ुमरा। वो लोग जो अपने रब से डर गए उनको गुरो दर गुरो जन्नत की तरफ हाँका जाएगा। वेरी गुड। यहाँ जुमरा क्यों लाया गया है? यानी ग्रुप ग्रुप कैसे आमाल ग्रुप के ग्रुप? मतलब किस बेस पे आमाल ग्रुप के बनेंगे? मुताबिक नबियों का ग्रुप, दरजात की साहबा बुनियाद का। पर, दरजात की जी बुनियाद, ठीक है। दर्जात। उनको गाइड जी किया जाएगा कि ये ग्रुप है, ओके जी आप इस तरफ को चलिए, ठीक है। जी सर। इसीलिए वसीका आ रहा है ना, सीका। तो वो जो ठीक है। गाइड करने वाला है वो ये भी ध्यान रखेगा कि कोई शहीद नबियों वाले ग्रुप में दाखिल ना हो जाए, हैं? जी जी कोई साढ़े वर्गा शहीदा के ग्रुप में दाखिल हो जाए, ऐसे ही हो गया ना। जी। ओके आगे चलते हैं। उम्मे यासिर, हत्ता इज़ा जाऊहा फुतिहत अबवाबुहा, सेम जुमला है, सिर्फ तर्जुमा कर दें। यहाँ तक के वो आएंगे उसके पास। फिर क्या होगा? वो फुतिहत अबवाबुहा, उसके दरवाजे तो उसके दरवाजे खोल दे जाएंगे अबवाबुहा में हा जमीर कहाँ जा रही है? जन्नत की तरफ। गुड। जाऊहा में हा जमीर किधर जा रही है? वो भी जन्नत की तरफ जा रही है। वेरी गुड। जाऊ का फाइल हुम कहाँ रिवर्ट हो रहा है पीछे? अल लजीना में। वेरी गुड। ओके। वकाल लहुम खज़नतुहा, क्या तर्जुमा हुआ? और उसके निगरां उनसे कहेंगे। गुड। ओके बिन्त खुर्शीद आइए। जी उस्ताद। सलाम अलैकुम, क्या इराब है? जी सलामुन मुब्तदा है, अलैकुम शिबु जुमला खबर, तुम पर सलामती हो। तिब तुम ये मकूला फदखुलूहा है। खालिदीन, तिब तुम का फाइल क्या है? अंतुम इसमें फ़ाइल है और फ़ेल माज़ी है। ठीक है, फदखुलूहा खालिदीन, खालिदीन क्या है जुमले में? उस्ताद ये हाल है अंतुम का। फदखुलूहा में हा क्या है? ये अल जन्नत की तरफ, ये मफ़ऊल है, जन्नत की तरफ राजा है। ठीक है। यहाँ ये फा क्यों आया जबकि पीछे फा नहीं आया था? यहाँ देखे ना, यहाँ फा नहीं आया उस्ताद था, कीलत ये खुलू, यहाँ पे है फदखुलू। उस्ताद बताइए। इसमें ये जवाब शर्त है। नहीं ना, कहाँ जवाब शर्त? तिब तुम फदखुलूहा, कौन सा जुमला शर्त किधर है? उस्ताद ये वफ़ुतिहत में वाव अतफ हो रहा है जुमलतुश शर्त पर। नहीं नहीं, काला लहुम खज़नतुहा सलामुन अलैकुम, काला का मकूला चल पड़ा ना, तो अब किधर जा रही हैं आप? अच्छा ये जी मकूला चल रहा है ना, सलामुन अलैकुम, सलामती हो तुम पर। तिब तुम मकूला है, फदखुलूहा खालिद मकूला है। जी काला से ब्रेक हो गई ना आगे बात, अब सब जी काला के उस्ताद। अंदर आ रहा है। बताइए फा क्यों आया? देखिए फरिश्ते क्या कह रहे हैं, तर्जुमा करें। सलाम अलैकुम तिब तुम। हाँ उस्ताद, तब तुम यानी खुशहाल हो ना। अच्छा, मैंने नहीं आप तब लोगों को व्हाट्सएप नहीं। ग्रुप में जो शेख साहब का रोने वाला एक क्लिप भेजा था, उसको सुना था आपने? जी उस्ताद यानी पाक हाँ पाक। जी, उसमें क्या उन्होंने यही बात की थी ना, जी जी और उन्होंने इस आयत का हवाला भी दिया था, तिब तुम फदखुलूहा खालिदीन, तुम पाकीज़ा रहे, जी पाक। पाक रहे, खुद को जी पाक अल्हम्दुलिल्लाह। रखा है। जी उस्ताद जब पाक रखा बिल्कुल। तो फिर फा क्या बन रहा है अब? उस्ताद फसीहिया है ये। हाँ जी, फसीही है, नतीजा हो गया ना, फदखुलूहा जी जी खालिदीन, जी नतीजतन बस फदखुलूहा। जी सही है। जी उस्ताद। उदखुलू कौन सा फेल है? उदखुलू फेले अमर है, अंतुम फाइल। क्या तर्जुमा हुआ? तुम सब दाखिल हो जाओ उसमें, हमेशा हमेशा के लिए।
اوکے تم سب اس میں داخل ہو جو ہمیشہ کے لیے. 1 منٹ یہاں پر مجھے اب ذرا اس کی تفسیر دیکھنے دیں. اس کی تفسیر اصل میں کافی لمبی چوڑی ہے. کوشش کریں یہ ابن کثیر کھول کر نہ پڑھ لیجئے گا اپنی آیات کی. بیسیکلی نیچے وہ احادیث دی ہوئی ہیں، اس میں پورا انہوں نے وہ لکھا ہوا ہے کہ یہ بیچ میں کیا کیا جو ہے وہ آئے گا، کیا پروسیجر ہے، کیا سٹیپس ہیں، وہ سارے سٹیپس اس میں لکھے ہوئے ہیں. چونکہ ڈائریکٹ تو نہیں ہے نا، بیچ میں کچھ اور معاملات بھی ہونے ہیں. اوکے سو آگے چلتے ہیں. جی گلفشاں، اقصی بنت جاز، فوزیہ بنت صدیق آئیے. جی سر. جی جی ام سر. سدرا، قالو جی کا فائل کیا ہے؟ ہم. فرشتے یا وہ جنتی؟ جی جنتی. الحمد للہ الذی صدقنا وعدہ وأورثنا الارض نتبوأ من الجنت حیث نشاء. مجھے یہ بتائیں الذی کا یہاں کیا مقام ہے؟ یہ اسم جلالہ کی صفت ہے سر. ویری گڈ. اعراب کیا ہوئے؟ مجرور. ویری گڈ، مجرور ہو گیا. صدقنا وعدہ، صدقہ کا فائل کیا ہے؟ صدقہ ہوا. کدھر جا رہا ہے؟ یہ اسم جلالہ کی طرف. الذی کی طرف. الذی کی نا طرف. کیا ہے جی جملے میں؟ نا مفعول. وعدہ کیا ہے؟ وعدہ اس میں یہ بھی سر یہ دوسرا مفعول ہے سر. ہو ضمیر کہاں جا رہی ہے؟ یہ بھی الذی کی طرف جا ہاں رہی ہے. جی. کیا ترجمہ ہوا؟ وقالوا الحمد للہ الذی صدقنا وعدہ. اور وہ کہیں گے تمام تعریفیں اللہ کے لیے ہیں، وہ جس نے سچا کر دکھایا اپنا وعدہ. سچا ٹھیک ہے، کر اوکے دیا اس گڈ. نے اپنا وعدہ. بس گڈ گڈ. فوزیہ بنت صدیق، اورثنا الارض، اورثہ کون سے باب سے ہے؟ سر باب افعال سے ہے. ٹھیک ہے. نا کیا ہے جملے میں؟ فائل. نا فائل ہے. جی سر. ارض منصوب کیوں ہے؟ مفعول بھی. مفعول ہے. اقصی بنت اجاز، نا کیا ہے جملے میں؟ جی سر. سر یہ مفعول ہے. ویری گڈ. اب انہیں آپ فوزیہ کو بتائیے اورثہ کا فائل کیا ہے؟ اس کا فائل ہوا ہے. کہاں جا رہا ہے؟ الذی کی طرف. ویری گڈ. سمجھ آیا فوزیہ؟ جی سر ہم نے وارث بنا نو دیا. پرابلم نو پرابلم. غلطی ہو جاتی ہے. نہیں، ہاں اس نے ہمیں وارث بنایا. اس نے اللہ نے. ہاں اورثہ باب فعال میں سے ہوتا ہے نا، فعل متعدی ہے. اورثنا، اس نے ہمیں وارث بنایا الارض، زمین کا. چاہیے ہوتی. اوکے جی ٹھیک ہے، نو پرابلم. غلطی ہو گئی. اقصی بنت اجاز، نتبوأ من الجنت حیث نشاء. نتبوأ جملے میں کیا ہے اور یہ کون سا فعل ہے؟ سر یہ ویسے آپ ٹیکنک سے پکڑتے ہیں طالبات. جی آپ ٹیکنک سے پکڑتے ہیں طالبات کو، جس کے اندر جو کمزوری ہوتی ہے نا اس پوائنٹ پہ پہنچ جاتے ہیں. نہیں نہیں، ماشاء وہ اللہ آپ کے اچانک اندر ہو جاتا ہے یہ بس اللہ تعالیٰ. اسی لیے میں کہہ رہا ہوں نا کہ بس اچانک ہی ہوتی ہیں یہ، اور اسٹوڈنٹ میرا گمان جو ہے وہ سچا ثابت کرتے ہیں. جی اوکے. سر باب تفاعل سے. باب تفاعل سے ہے. گڈ. فائل کیا ہے؟ نحنو. اوکے. نشا کیا ہے جملے میں اقصی؟ یہ حیثو حیثو کا مضاف ہے. ویری گڈ، ماشاء اللہ. حیثو جی کا مضاف ہے. ویری گڈ. نشا کا فائل کیا ہے؟ نحنو. نحنو. نتبوأ جملے میں کیا بن رہا ہے؟ نہیں سمجھ آئے سر. نتبوّع. بنت خورشید کیا بن رہا ہے؟ استاد یہ حال ہے اور رسنا میں نا کا. ویری گڈ. یہ اوذراتنا میں نا کا حال ہے. اوکے فوزیہ کیا ترجمہ ہوا؟ وقالوا الحمد للہ الذی صدقنا وعدہ واورثنا الارض نتبوأ من الجنت حیث نشاء. اور وہ کہیں گے اللہ کا شکر ہے. نہیں، یعنی شکر تمام تعریفیں تمام اللہ کے لیے ہیں. تمام تعریفیں اللہ کے لیے ہیں، وہ جس نے سچ کر دکھایا ہم سے اپنا وعدہ اور وارث بنا دیا ہم، اور اس نے وارث بنا دیا ہمیں زمین کا
नतबव्वउ मिनल जन्ना, हम मतलब हमें ठिकाना दिया जन्नत में, नहीं, हैथु नतबव्वउ नशा, हम बनाएंगे, हम बनाएंगे तबव्वा जन्नत, या तबव्वु बाब तफाउल में होता है खुद किसी चीज का हासिल करना। हमने हासिल कर लिया, नहीं, हम करेंगे, नतबव्वु फेल मुजारे है ना। हम करेंगे जन्नत में हैथु नशा, जैसे हम चाहेंगे। हाँ जी, हम अपना ठिकाना बनाएंगे मिनल जन्नती, जन्नत से, हैसु नशा जहां भी चाहेंगे, जहां भी हम चाहेंगे। यानी वो बेसिकली अल्लाह सुब्हानहू व तआला का शुक्र अदा कर रहे हैं कि तमाम तारीफें अल्लाह की हैं जिसने अपना वादा सच कर दिया। वो औरथन अल अर्दा, और उसने हमें जमीन का वारिस बनाया। नतबव्वउ मिनल जन्नति हैसु नशा, हम जन्नत में ठिकाना बनाएंगे जहां और जैसे चाहेंगे। फनिअम अजरुल आमिलीन। उम्मे सिदरा, अजरुल आमिलीन मरफू, अजरु मरफू क्यों है? ये इसका नेमा का फाइल है सर। क्या तर्जुमा हुआ फनिअम अजरुल आमिलीन? क्या ही अच्छा अजर होगा अमल करने वालों का। हुआ हुआ जी। ओके, गुड, माशाल्लाह ऑल जी ऑफ यू। हुआ। ओके, आगे चलते हैं। सानिया आइए, मारिया बिन शफाकत तशरीफ लाइए। उम्मे शुएब आपने फिर हाथ क्यों खड़ा कर लिया दोबारा से? बिन उबैदुल्लाह आइए। जी सर। ओके, आगे चलते हैं। लास्ट आयत है, अल्हम्दुलिल्लाह। सानिया, वतरल मलाइकता, मलाइकता मंसूब क्यों है? सर जी मफूल है। तरा का फाइल क्या है? अंता है। मारिया बिन शफाकत, हाफीना क्या है? सर ये हाल बन रहा है इस्मुल फाइल होकर। वेरी गुड। और मिन हौलिल अर्श ये क्या है? सर ये मुतल्लिक इस्मुल फाइल हो जाएगा। वेरी गुड। क्या तर्जुमा हुआ मारिया बिन शफाकत? जी वतरल सर। मलाइकता हाफीना मिन हौलिल अर्श। और आप देखेंगे फरिश्तों को कि वो अर्श के गिर्द हल्का बनाए हुए होंगे। वेरी गुड। ओके, मुझे बताइए बिन्त उबैदुल्लाह, युसब्बिहून बिहम्दि रब्बिहिम, ये जुमला क्या है यहाँ पर? जुमला हालिया। वेरी गुड। क्या तर्जुमा हुआ? वो तस्बीह बयान करेंगे अपने रब के कर हमद रहे के साथ, होंगे। कर रहे होंगे। सानिया बिन तशद, कुदिया बैनहुम बिल हक़ का तर्जुमा क्या है? जी, और उनके दरमियान हक के साथ फैसला कर दिया जाएगा। ठीक है। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन, इसका जुमले में क्या मकाम है मारिया बिन शफाकत? सर ये मकूला कहेंगे। बिल्कुल मकूला कहेंगे, इसीलिए तो मैंने पूछा है आपसे। जी कीला कौन सा फेल है? सर ये माजी मजहूल का तर्जुमा कर दें सीगा। पूरी आयत का, वतरल मलाइकता हाफीना मिन हौलिल अर्श। जी सर। और आप देखेंगे फरिश्तों को कि वो अर्श के गिर्द हल्का बनाए हुए होंगे, और वो अपने रब की हम्द के साथ तस्बीह बयान कर रहे होंगे, और उनके दरमियान हक के साथ फैसला कर दिया जाएगा, और कहा जाएगा कि तमाम तारीफें अल्लाह ही के लिए हैं जो तमाम जहानों का रब है। अच्छा, अब यहाँ पर इसकी अपने कसीर फरमाते हैं, यानी उस दिन सारी कायनात, खा वो बोलने वाली हो या ना बोलने वाली, अल्लाह रब्बुल आलमीन के फैसले और अदल की वजह से इसकी हम्द के तराने गा रही होगी। यही वजह है कि यहाँ कौल को किसी कायल की तरफ मंसूब नहीं किया गया, बल्कि इसे मुतलक रखा गया है, जो इस बात की दलील है कि तमाम मखलूकात इसकी हम्द की गवाही देंगी। इमाम कतादा कहते हैं कि अल्लाह ताला ने हमद ही से मखलूक का इफ्तिताह किया और फरमाया अल्हम्दुलिल्लाहिल्लज़ी खलक़स समावाति वल अर्द। सूरह अल-अनआम की आयत है पहली। तमाम तारीफें अल्लाह की हैं जिसने आसमान और ज़मीन को पैदा किया, और हमद ही के साथ अल्लाह तबारक व तआला ने इख्तिताम फरमाया वक़ुदिया बैनहुम बिल हक़्क़ वक़ील अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, और उनके दरमियान इंसाफ के साथ फैसला कर दिया जाएगा। और तमाम तारीफें अल्लाह ही की हैं जो सारे जहानों का मालिक है। जज़ाकुमुल्लाहु खैरा, सुब्हानकल्लाहुम्मा व बिहम्दिका, अशहदु अन ला इलाहा इल्ला अंता, अस्तगफिरुका व अतूबु इलैक। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम अला नबिय्यिना मुहम्मद, आमीन या रब्बल आलमीन। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।